دروت ءُ درہبات، شرپندیں چاروک ءُ گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپنداں، مرچی من گپ جناں بلوچی زبان ءِ ورنائیں شاعر خالق ارمان ءِ دو کتابانی سرا ءُ آئی ءِ لہتے دستونکانی سرا۔ اے آس شورہیں طلب۔ لہتے دانک پہ خالق ارمان ءِ دستونکاں۔ گوں لبزاں پیڑتا تمبورگیں دل، ابیتکیں زیمرے چنکاں رچان انت۔ اے گپ ءِ تہا ہچ شک ءُ گمانے نیست کہ شاعری لبزانک ءِ یک زیبدار، دلکش ءُ نازرکیں تہرے۔ چہ شاعری ءِ وسیلگ ءَ درانگاز بوؤکیں مارشت ءُ جوزگ ءُ فگر ءُ ہیال ہمک حد ءِ لبزانک ءِ ہاترا جیڑگانی نوکیں دراں پچ کن انت۔ بلوچی زبان دنیا ءِ ایدگہ زبانانی وڑا وتی شاہگانیں دامن ءَ زیبداریں شاعری ءِ جوانیں ربیدگے داریت۔ اے 50، 60 سال ءِ سفر ءِ تہا دستونک یا غزل ءَ وتی بلند ءُ بالائیں جاہ ءُ مقامے درگیتکگ۔ ملنگ شاہ، سید ہاشمی، عطا شاد، مراد ساحر، گل محمد وفا، مبارک قاضی، بشیر بیدار ءُ کریم دشتی ءَ بگر تاں منیر مومن ءِ حد ءَ بیا، دستونک ءَ ہمک حد ءَ وتی روح ءُ ربیدگ ءَ برجاہ داران ءَ درشانی ءِ نوکیں ءُ نوکتریں چراگ نوک کتگ انت۔ نوکیں تب ءُ چاڑ ودی کتگ انت۔ من وتی اے نبشتانک ءِ تہا خالق ارمان ءِ شعرانی دپتر کوش ءِ گریتگیں زیمر کہ چہ کلبر چاپ شنگجاہ ءَ 2010 ءَ چاپ ءُ شنگ بوتگ ءُ کسہ رمیزاں گپتگ انت کہ اے چہ بلوچ کلب ءِ نیمگ ءَ 2015 ءَ چاپ ءُ شنگ بوتگ انت۔ ایشانی سرا لہتے گپ جناں۔ من اے نبشتانک ءَ نگدی یا توسیپی ءُ سپتی نبشتانکے ءِ جہت ءَ نویسگ ءَ نیاں، چیا کہ ما گندیں کہ مئے استیں حد ءَ شاعر یا نبشتہ کار ءِ کتاب ءِ سرا گیشتریں نبشتانک گیشیں ستا ءُ توسیپ، جذباتی داد ءُ ستاشانی ءَ چہ سرریچ انت۔ ما گندیں کہ نوک باہندیں شاعرانی شعرانی کتابانی سرا ہما وڑا کہ نبشتہ کنگ ءِ یک روایتے کہ مئے لبزانکی حلقہانی تہا بنا بوتگ، چرائی ءَ کجام ہم یک نوک باہندیں شاعرے ءِ باندات ءِ شعری سفر ءِ منزل ءَ پہ راستی زانگ ءِ بجاہ ءَ شاعر ءِ جند ءِ بالاد ءُ ازم ءِ سرا ردیں سان ءُ اثرے دور دنت۔ اے نبشتانک خالق ارمان ءِ شعری کتابانی سرا جبزگی رنگ ءَ ستا ءُ توسیپ ءِ بجاہ ءَ آئی ءِ لبزانکی بود ءُ بودشت ءِ سرا لہتے کشک انت کہ رندانش کناں۔ باریں تاں کجا سر بنت۔ دستونک یک انچیں شعری تہرے کہ آئی ءِ پلہ مرزی ءُ بگیری ءَ ماں دنیا ءِ بازیں لبزانکانی تہا نویسگ بوتگ۔ جاہے دستونک ءَ را شعری درشان ءُ درانگازگ ءِ وشتریں وسیلگ لیکگ بوتگ ءُ جاہے ایشی ءِ جوڑم، فارم ءُ ہیئت ءِ سرا بازیں جستاں سر کشتگ ءُ بازیں جاہاں ایشرا درآمد لیکگ بوتگ۔ آ دگہ گپے کہ مرچی دستونک ءَ ماں بلوچی لبزانک ءِ تہا انچو جاگہ کتگ کہ آئی ءِ درآمدی ءِ گمان نہ بیت۔ انچو کہ صبا دشتیاری ماں وتی کتاب گلکار ءُ چکنکار ءِ تہا نبشتہ کنت کہ ماں بلوچی دستونک ءِ روایت ءِ باروا اے گپ تچک کنگ الم انت کہ اے لچہی تہر بلوچی ءِ وتی نہ انت، بلکیں درآمدیں تہرے۔ انچوش کہ اردو ءَ اے ماں فارسی ءَ اتکگ، ہمے پیما ماں بلوچی ءَ یا و چہ فارسی ءَ اتکگ یا چہ اردو ءَ۔ ایشی ءِ مستریں توجیل اش انت کہ بلوچی ءِ دستونک گوشیں لچہ کاراں چہ ماتی زبان ءَ پیسر یا اردو ءَ وتی باہند ءُ دل ءِ ارمان درشان کرتگ انت، بلے انچوش کہ فارسی ءِ تہا اے گپ ءِ باروا دگہ دگہ پگر ءُ ہیالات انت کہ دستونک ءِ بنگیجی چہ کیا بوتگ۔ ہمے پیما ماں بلوچی ءَ ہم ایشی ءِ باروا مزنیں پگرے گندگ کئیت۔ یک نیمگے حالی دستونک ءِ بزاں غزل ءِ ارزشت ءَ و منی، بلے دومی نیمگ ءَ گوشیت کہ دستونک ءِ تہا اگاں کسے ءَ عشق نہ کتگ ہم، آ عاشقی ءِ دعوی کنت، دستونک ءِ سرحال ءُ بنگپ محدود انت۔ ایشی ءِ تہا کوہنیں زمانگ ءِ گپاں سر ءُ چیر کنگ بیت ءُ پدا ہمک رند ءَ ہمے گپ جنگ بنت۔ دستونک ءِ تہا شراب، ساقی، سرائی، جام ءُ پیالگ ءِ ہبر انچیں وڑے ءَ کنگ بنت کہ وانوک ہمے ہرابیانی تہا یا نیمگ ءَ روت۔ دستونک ءِ تہا محبوب ءَ را مردین ءِ دروشم ءَ پیش دارگ بیت کہ شرمی گپے۔ دستونک ءِ زبان چہ یک ہاسیں لکڑے ءَ در نئیت۔ اے گپ اتنت مولانا حالی ءِ دستونک ءِ باروا۔ بلے مرچی ما گندیں کہ روچ پہ روچ دستونک گیش نویسگ ہم بوہگا انت ءُ آئی ءِ تہا نوکی ءُ شیرکنی ہم ودان انت۔ دستونک چہ عشق ءِ بنگپ ءُ سرحال ءَ در اتکگ۔ تاں دنیا ءِ ہمک سرحال ءُ بنگپ ءَ گون انت۔ آ مہرانکی بیت شر یا راجمانی، چاگردی، روزندی، معاشی، نیکراہی یا تبزانشت ءُ کشت ءُ کشاری ءِ سرحال بہ بیت شر۔ دستونک ءِ ہر یک شعرے یک سرجمیں اکائی یے ءِ درجگ ءَ دارگ ءَ ابید وانوک ءَ یکیں دستونک ءِ پنچ ءُ شش بند جتا جتا جیڑگ ءُ تنکہ جتا جتائیں ہیالانی گلام چوٹ ءَ ترینان کنت ءُ دگہ دگہ زید ءُ ندارگاں بارت ءُ سر کنت۔ رد ءُ پیش رد بزاں ردیف ءُ قافیہ ءِ جوری گلامی کہ شاعر ہمے اڑاند ءُ مانگیشاں چہ وتا ہزار بر رکینگ ءِ جہد ءُ کوشست ءَ کنت، بلے پدا ہمے لہتے لہتے جاگہ ءَ لاچار بیت ءُ ہمے اڑاند ءُ مانگیش آئی ءِ ابرمی ساچشتی جنز ءُ لسہیں ہیال ءِ دیما دیوال مک کننت۔ ما اے ٹک ءِ نگدکارانی سرجمی ءَ پلہ برز بوت نہ کنیں، چیا کہ چہ دستونک ءِ وسیلگ ءَ ملنگ شاہ ءَ چہ بگر دانکہ منیر مومن ءَ ہما گران، سنگین ءُ دلکشیں درشان گندگ بیت کہ مارا شاعری ءِ اے تہر ءِ سنگینی، مہکمیں روایت ءُ شاہگانیں امکاناتانی سرا ایمان آرگ ءَ لاچار کنت۔ مئے کرا ما گندیں کہ شاعرانی یک مزنیں کساسے ننکہ ایوکا دستونک ءَ نویسگا انت، بلکیں آہانی شعری اولی کتاب کہ چاپ بنت تہ گندگ بیت کہ اے پڑا نوک نوکیں تجربہ کنگ بوگا انت۔ اے ردا بلوچی دستونک ءِ رژنائیں حد ءَ منیر مومن، علی جان داد، میر عمر میر، ارشاد پرواز، زبیر مختار، سعید مزاری، منظور بسمل، خان صابر، ارشاد پرواز، لیاقت امین، میر ساگر، نثار یوسف، مجید عاجز، ظفر اکبر، شرف شاد، امیر دوست، تاج بلوچ ءُ ایدگہ بہ بنت یا ورنا بالادیں عالم صاحب، شے سید، آؤ گل، شہزاد نور، ماجد شاد، وسیم وارث، عزت ابدال، تاج بشیر، عزت راہی، حفیظ رؤف ءُ احسان محمدی ءُ دگہ ورناہیں شاعر بہ بنت کہ آہانی تہا پذیر جی ایم ہم ہوار انت۔ ہمک دستونک ءَ کہ وانئے تہ مردم ءَ ہمے سما بیت کہ مئے دستونک ءِ ہمک شاعر ءَ باقاعدہ چہ علم ءِ عروض ءِ دربرجاہے ءَ ونتگ ءُ در برتگ یا شعری درسگاہے ءَ وانینگ ءَ انت۔ حالانکہ اگاں ہورت نگاہی ءَ چارگ بیت تہ مئے کرا لبزانک ءِ ہچ تک ءَ چوشیں جنزے ودی نہ بوتگ، چو کہ دنیا ءِ اے دگہ لبزانک انت کہ آ جنزاں لبزانکی تہرانی تہا بدلی آورتگ، بلے بلوچی لبزانک ودرود انت ءُ چو ہداگندیں زمین ءَ کشار سبزان انت۔ خالق ارمان چہ درکسانی ءَ گوں ما ہوار ءُ یکجاہ بوتگ۔ مئے ہند ءُ دمگ یک انت، بالیچہ ءُ پل آباد۔ مئے دود ءُ ربیدگ یک انت، مئے لبزانک یک انت، مئے گم ءُ وشی یک انت ءُ مئے جیڑہ ءُ جنجال ہم یک انت۔ بلے ارمان ءِ ہیال گرداب وتی وڑا چار وارت۔ ارمان وتی وڑا جیڑیت ءُ وتی وڑا نبشتہ کنت۔ اے وہدی منی دیما ارمان ءِ دوئیں شعری کتاب انت، کوش ءِ گریتگیں زیمر ءُ کسہ رمیزاں گپتگ انت۔ ارمان ءِ اولی کتاب کوش ءِ گریتگیں زیمر ءِ پیشگال مجید عاجز ءُ رفیق نواب ءَ نبشتہ کتگ انت۔ عاجز گوشیت کہ ارمان ءِ چہر، شبین، چیدگ، گالبند ءُ گالریچ دراہ زگریں بلوچی انت کہ کرناں چہ کارمرز بوان ءُ پیداک انت۔ بلے ارمان ءَ اے نوکیں رنگ ءُ دابے ءُ گوناپے ءَ رتکگ انت۔ رفیق نواب گوشیت کہ ارمان درآمدیں ریگزارے، درآمدیں دشتے، درآمدیں تبگواتے، درآمدیں لوڑے بجان انت، بدان انت، گاریں رندپدے جنزان انت، سیاہیں ڈاکے تچیت تچیت آسرا بندات بیت، دروآپے دریا نہ بیت۔ کسہ رمیزاں گپتگ انت ءِ تہا بسمل نبشتہ کنت کہ خالق ارمان ءِ مومیں دل ءِ زگریں مارشت کہ آئی ءِ ارواہ ءِ تہا بے زبانیں دردے ءِ حسابے سرپوش انت۔ آیانی درشان ءِ آشنائیں رنگ خالق ارمان ءِ شاعری ءَ زیبائی بکشان انت۔ علی جان داد نبشتہ کنت کہ ارمان ءِ شاعر ءَ وتی عہد ءِ غبارانی پژدر ءِ سنج ءَ گوں وتی درشان داب رتکہ ءُ کسہ کنگ ءَ انت۔ منظور بسمل، علی جان داد ءُ عاجز ءِ نبشتگیں دانک پہ ارمان ءِ شاعری ءِ ارزشت ءُ بالاد ءَ بس انت ءُ ہمے دانک لس وانوک ءِ امیت ءُ آسرا ءَ گیش کن انت کہ ہمے امیت چہ بلوچی ءِ ہمک جتاہیں درشان داب ءُ گالوار ءِ واہندیں شاعر ءَ داشت بوت کنت۔ ارمان ءِ وانگ ءَ گوں مردم اے گوشت کنت کہ ارمان چہ وتی کلاسیکی عہد ءِ شعری روایت ءَ نہ سستگ ءُ مردم اے ہم گت کشت کنت کہ ارمان بلوچی شاعری ءِ زمین ءَ باندا یک مزن ساہگیں درچکے کشت کنت۔ روچ ءِ سرا بروت یا ماہ ءِ سرا بروت، امروز قبری مانشے، مردم کجا بروت؟ اے زند جلک ءِ تاب انت کہ جنتر ءِ چہر انت۔ منارا چہ وتا سستگ اے وہد ءِ گردشتا۔ دل ءِ ڈگار کہ کسا نہ چنڈتگ تومے، کجا بگواراں وتی دیدگانی گوہرشتا۔ عشق شاعر ءِ نزا یک انچیں شاہگان و پاکیں جبزگے کہ شاعر گوں آئی ءَ وتا انچو بندوک کنت و وتا عاشقانی ہما ٹکا شمار کنت، اودا بالاد، ارواہ، زند، مرگ، زمین و اے پراہ و مزنیں گیدی ءِ چیر و اندریں راز و اسراراں وتی تہا پدرا گندیت۔ ما کہ ارمان ءِ شاعری ءِ تاک و دروازگاں پچ کنان ءَ تہا روان بیں، تہ دیما یک دگہ جہانے ظاہر بوان انت و ارمان ءِ وتی جند ءَ زند ءِ جیڑہ، چاگردی جنجال و ڈک و ویلاں چہ وتارا دور و گستا کنگ ءِ یک کوشستے گندگ بیت۔ ہرکس ادا چہ گیش نہ انت جند ءِ حاجتاں، تئی مہر ءِ ستک ءَ پاد کجام ساہگا بروت۔ گوں روایتی کلاسیکی توار و گالوارا ارمان ءِ کرا مارا دلپروشی و ناامیتی ہم گندگ کیت۔ چورہیں کدو، آس شروکیں آدینک، آزمان نندیں زمانگ، اشکریں گژن، تراولانی ہلوت، باتن ءِ تلکار پیچیں گواش، نیمونیں ہوست، بینگیں نیمون، چاڑ بینتگیں موسم، زنگ آماچیں ارس، جون کاچریں زید ءِ رنگیں چار شبین و گالبند ترکیب ارمان ءِ شاعری ءِ کلات ءِ دیوالاں برزتر کن انت۔ بلے ادا من یک گپے ءِ گوشگ ءَ المی سرپد باں کہ اگاں ارمان لہتے گپانی درانگازی ءَ وار وار مہ کنت یا تکرار مہ کنت، تہ آئی ءِ شاعری ءِ زیب انگت گیش ودیت۔ من اے پابندی ءَ وا ارمان ءِ سرا جت نہ کناں، بلے لہتے جاگہ ءَ من ءَ شعر ءِ بزگی ءِ سرا بزگ کنت۔ بلے اے کلیں چیزاں چہ ابید اے گپ منگی انت کہ خالق ارمان یاد ءِ یک جتائیں توارے، آئی ءِ وتی یک گالوار و زبانے۔ پل نجت گیمرتگیں شاہاں پدا، ساہگانی درچک نادراہاں پدا۔ ستر بیت روچے کرن ءِ برہنگی، سہب ءِ آسا شود بیگاہاں پدا۔ یا کہ اے عشق ءِ راسری انچیں کہ ارس تراول بنت، اے مہر ءِ منزلے انچیں کہ رہگسر نیاہنت۔ ساہ دنت یک روچے پروش وارتگیں زوراک، سنگ داں کدی چارنت پرشتگیں سراں تہنا۔ ما کہ ارمان ءِ دوئیں شعری کتاباں بزاں کوش ءِ گریتگیں زیمر و کسہ ریمیزاں گپتگ انت ءُ وانیں تہ ما گندیں کہ ارمان ءَ کوہنیں شاعری ءِ کالب ءَ را ابید چہ پروشگ ءَ شعر ءَ را خیال ءِ برزی ٹل ءَ برتگ ءُ سر کتگ۔ ارمان چرے گپ ءَ شر زانتکار ءُ سرپد انت کہ کجام گپ کجام وڑا جنگی انت کہ آئی ءِ اثر تاں دیر ءَ بہ مانیت۔ تو باز جاگہ منی ماراں کہ ارمان ءِ باز تران شوگر کوٹڈ انت۔ ارمان لہم لہم ءَ وتی گپ ءَ جنت، بلے ہمیشی ءِ تلاک ءِ لیٹین ءِ تہ زہر ءُ کچلی ہم گندگ کیت۔ گلہانی توشگاں بڈا نہ کنت، دل منی سکیں نزوریں مردمے۔ آئی ءِ کسہ گوں ہچ لبزا نہ بی، آ منی جند ءِ زبان ءَ گپ جنت۔ ننداں ارسے ایر ریچاں، سرگراں تہ شپ کپاں، چم کجا آسودگ انت پہ ماہ ءِ پولنگیں گما۔ خالق ارمان ءِ لبزانکی مہکمی ایوکا اے نہ انت کہ آ وتی مارشتاں چون درانگازیت۔ آئی ءِ لبزانی گچین ءُ آہانی ارزشت ءِ زانگ کہ کجام لبز ءِ ارزشت ءُ جاگہ کجام انت ءُ کجام بنگپ کجام وڑا درانگاز ءُ درشان کنگ بیت، اے درست ارمان ءِ شعری بودشت ءُ کمال انت۔ زند ءَ مودت تہ لچہانی سرا ہم گپ بیت ءُ لبزاں بانزل رودینتگ ءِ سرا ہم ءُ نوکتریں کتابانی سرا ہم۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔